bixda badi maxaa dhacaya haday taasi dhacdo la'allaka tarda ba ilahay ilay shway ku fududaanisa noloshu waa ku fududaanisa salaad iyo tasbiix culimada badbaaba waxay yidhaahdaan oo hal salaatu ilaa tasbiixaatu salaada lafteeduba miyay tahay tasbiix mooyaane oo ilaahay qur-aanka wuxuu ku tilmaamaya fii buyuutin aadina allaahu an turfac ويذكر فيها اسمه يصبح له فيها بالغدو والاصال الهي وحي شيخي قريو لا ينفري ان ينرسنا الهي بيوديسة مساجدة ولا ينفري ان الهي وقو تصبيح سنو ذكر قوضنا يصبح له فيها بالغدو والاصال مفسرين تبد با وحي لي والصلاة بلا تلمام يقل انهوري يقل دبابا لو قو تصبيح سنو واي وحي علماء ذو الى هذا من أهم ما يشتغل به المصلي في صلاته هو التسبيح وحيابها وين إنك تكني وكم مشغول أبوا تسبيح ونبغى عليه الصلاة والسلام حديث معاوية بن الحكم من صحابي وأن مركا قوتي سبنين بصلاة صوغ علي لما تنيدوا صلاة الوشرو صلاة نواجه روى الهدل شرك وقوموا لله قانتين تاني سودقين salaada adigu ku jira baad oranaysaa war hebel u fariiso ama waxa qabo waa la iska hadli jiray hadalku markaa mamnuuc ma ahayn kadib waxa soo degay quraan tilmaamaya marka salaada lagu jiro inaan wax kale la samaynin qaanit la ahaado saxaabi aan warkaa isagu la soconin ba iyadoo safkii salaada lagu jiraa madihin dhisay alxamdulilah marku intuu halkaa ka hindhisay buu taxmiidi iyo wixii la samayn jiray khaarij asalaam marka la joogo ayuu la yimi dabeetana saxaabadii way yacnii u tilmaameen inaanu samaynin waxaas wuxuu arkay iyadoo aada isha loogu gubayo haddana wuu iska hadlay wuxuu yihi war hooyadiin ka goblantee maxaa iga eegaysaa mu tilmaamo warkiisii buu iska sii watay markii salaadii laga baxay ayuu nabigu yihi calayhi salaatu wasalaam war waa kuma ninka saa yeelay waa aniga buu yidhi ilaahay rasuulkiisu ima maagin ima caayin ima haydaartay buu yihi weligay macalin ka fiican ma arag kaalay buu igu yidhi bes waanu imi buu yidhi markaanu imina wuxuu igu yidhi ina hadihi salaa laa yaslaxu fiiha shay-un min kalaami annaas salaadatan warka dadka wax ka mid oo ku suuban salaada dhexdeeda lagula yimaadaa ma jira buu igu yidhi innamaa huwa attasbiixu waaltakbiiru waqiraa'atu lquraan buu nabigu yidhi salaadi waa tasbiixaat iyo takbiiraat iyo qur-aan akhris weeyaan salaadu intan bay u badantay waay culammadu yidhaahdaan salaada tasbiix baa lagu bilaabaa allahu akbar markaad tidhahdaa maxaad bilowdaa افتتاحيات كقيبة كم إذا تصبيحة سبحانك اللهم وبحمدك أما الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة افتتاحيات كصلاة اللغب لوضو قيبة كم إذا وحويا وتصبيح مرك الله الركوع محل سمعية سبحان ربي العظيم بالإله وتصبيح مرك الله السجود محل سمعية سبحان ربي الأعلى ما لا إله إلا هو وتصبيح هذا فاتح هذا قرينا هذا الصوي السلام تم حاد صبينا إسا هل كفاتح هذا التصبيح ولا هو بدله وتصبيح سنة إسا هدو إمامك وقفه ووسدي صلاة الإسكو قا وحنا حين وصبايا محل السماية سبحان الله ما لا إله إلا هو وتصبيح مركز صلاة الله قبح محل بلابه سبحان الله سبحان الله سبحان الله وتصبيح waxay dhahdeen waa toddoba meelood oo ka mid a mawaadicu salaad oo toddobadaba la tasbiixsado idan salaada lafteedaba waxaynu odhan karnaa cumar bin khataab baa wax laga sheegay subxatu duxaa buu odhan jiray tasbiixda barqada yacni waa salaatu duxaa baa loo jeedaa idan salaada acmaasha ugu weyne la qabtaaba waa inaad tasbiixsato waxaa kaloo qur-aanku ina baraya oo ilaahay rasuulkiisa loo sheegay waqtiyada aada badhaadhana haddaynu ka soo warannay marka dhibta la haysto ee dhibtu kugu dhacdo maxaa la samaynayaa baynu nidhi tasbiixaadkaa la badiyaa waqtiga barwaaqada maxaa la badiyaa
ورنك إلهي وحن نبي قوت المامي عليه الصلاة والسلام إنه تصبيحات كبضية إن آدم كو مركا وبراره انت بدن إلهي ويلابه حيابك لكم مشغولة آدنا هندن بين أرقنينا عضلات كيسابو صوبرنقا مال انت حرية دا مال انت هلا شيء مال انت عيدات محي سمعية يعني الدولة دي وحي مرق لا يضرنا ما يصوبرنك تصوماها حياري يبود بود بالله بلابا صومالد مركا علنك قادتين محي بلوضي الكالي عربي علنك ولا عليه هاس بالله بلابا يا بد بدارني كانكم ما كنا شيء يعني كبر كلا بلابا بين هذا مو أنت بدن مركو وحلابو كلا إن الإنسان لا يطغى أن رآه استغنى بين هذا مو مركو وحلو أيو كبر كيس بلابا نبي محمد عليه الصلاة والسلام له وحقوه مركا جوليسته آخر صورة صورة هام قرآن كوسو دكتي وصورة النصر كاملة إلهي وحنبي كوير إذا جاء نصر الله والفتح هدو كوي ما دو إلهي قوشي سيفر شديس هداد هشو نعمو أدقو ليستو مركي هرو عريري باهستو حلين مركي عريري كوهاستو فصبح بحمد ربك بالقوير مركي هرو عريري كوشري مركي هو نعمة استي دولة نمدي السلام يدالتاي قالت قريشي وشبيي مكاو فرطي وحب لا ماي قبائل كي اني كوح كوح دين توصو قلا عامل وفود كل بقبيل با يما دمع بغر كي سياما سلطان كي سياما عاقل كي سي سغوطة اولا الى دار رير هبل او ربا اني سلامان با مدينة سو قلا وفود دي باتي ربطتي نبي قوي يماني سيد اول لا قف قرى مركو يسير هاد دين وشيك ميد بادة بس عدولة هوا بانتي اموا صحيرا مواكن مركان نضدك يو نبا دين تسو قلا يو جماعة جماعة وسو قلا يو كوح كوح إلهي وحكوية للنبي عليه الصلاة والسلام إذا جاء نصر الله والفتح هذه وحكوية ما دا إلهي سبحانه وتعالى بوشيس يفرشدس ينصر يهدا دركته ورأيت الناس يدخلون في دين الله أفواجا ودركته ضدك وإلهي الدين تسكوح كوح سوكالية ما حيث ما يبالوية للنبي مكة ما بربرار نكات بالوية فإلهي وحكوية فصبح بحمد ربك واستغفره إنه كان توابا إلهي التصبيح سوء هذه هو مهدنقي سكونه هيا سبحان الله وبحمده دبضي ووليب واستغفره وحي قابس أما النوع ما كان عين استغفارك دبقه وحد عمل سبيسين ونم إلهي النعمة ويدسيه وما عنطنطه سأو قيد بو نبي قوحة المامية جنة قف نعمل كيسا كبقره معنى هذا هو حويان جنة عملك بقويه لكن سببه النغضة بما أسلفتم يا بما كنتم تعملون باقي السببية سببه ويه لكن أماءها ثمن كي معها مقويه إلهي وحكوية لمركة النبي عليه الصلاة والسلام مركة صدا صدا عضو تصبيح سالوية لنبي عليه الصلاة والسلام إذن أيها الأحبة هذا دي بكو هيسو يا هذا بارارو كو هيوا لبدا با تسبيح دا لغا مارما لبدا با ماركا ديبتو كو هيستنا الهي ديبتو كاغا فايديا وكو قلبي غاغونا و كو سمانا يا وا لبا ماركا بارارو كو هيستا هذا تسبيح دا بادسنا عجبك يا كبرك يا سلوينيد يا حنونه قلبي كو دعا كا بخايا وهاد نغونسا قف مسلم متواضع وان كبر يقوق هينين قف أدونك وقعنتي سو كتشرو يعني أنا قلبي يسدقني قف لك بقية برارة يا برواقبة يرب يكديت بإلهي كعب صنايا هذا به إلهي كتاب كيس وحر ربي نوقا والرمية كون كنا ينكرنا الله إن ما أنتي إنه تصبح صنايا وحين نحد جني كون دم ما أنتي تصبح صنايا أذوها نقنن كخلافة فقلت انت الهي ديدي ايما مخالفه ايا انت التصبيح الخيرتي اما ديدا اما كونك انه يونيفرس كدمانتي وتصبيح سري ابا قران في الهي كنت البابي صدح يتبنى ايادوت وكوب يتبنى سورادوت وكلا نوع كجرا ايا دمانتو تلمامي كائنات كانوا لنا لين تصبيح سنيا في سوره الرعد
في سورة الإسراء، في سورة الأنبياء، في سورة التوبة، الصبا، في سورة الصاد، حديد، الحشر، الصف، الجمعة، التغابن، صور كاسو دان إلهي وحكو الرمي كون كنين كنو الله إنو تصبيح سري. ويصبح الرعد بحمده، وسخرنا مع داود الجبال يصبحنا والطير. إلهي وحكو الرمي بوره شمبره ضروره نيو أنكت كنيه اللعني وحن بحيا كائنات كنا من التصبيح سنية. تسبح له السماوات السبع والأرض ومن فيهن. إلهي وحليي سماوات كتضبضاه إيا نلك إيا ومن فيهن وحكوه اسجرابا وتصبيح سنية. وإن من شيء لا يسبح بحمده ولكن لا تفقهون تصبيحهم إنه كان حليما غفورا. دوني دبو وحمد شرام با إلهي لي إلا يا إلهي بو تصبيح سنية. لكن إذا كان قرنا إن قابك تسبيح دو ضيو صعط إذا كن بفقه وإذا كن يري فهمك أفهم إلى هيدين جمادات كان ينالها كان مخلوقات كان قابك وتصبيح سنة يعني. ألم ترى أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيحه والله عليم بما يفعلون. إذا نركب إلى هيلي وها عر يدل بچوغ يشمبريبا يو بالش كلا فافين اي ان الهو تصبيح سنيا عد ولبقابك الهي و عباده ستوي تغانا ايدكم بافق جيد و كيريه صلاه دود يتصبيحو ايدك فهمينين.